مجلس قوام تساتفتي حيل عمام حويت فاينانس تجراي كاب تقمتي عسران سلستان كلتشعن عصر سلستان عام تمرد كساب تقمتي عسران أربعتان كلتشعن عصر حمشان عام تمرد أزيو حسم جزية حليفة انتوانا بسالله استود وقاسن تمر تجارو لودكان ولو تقمتي عسران أربعتان كلتشعن عصر حمشان عام تمرد أبكتما بريتوريا هاجر دوبو أفريقيا وعلى السلام تتختمه زاجد جن أول علي زتنبره حسن مليء أيزارين حزون صلاح تاوخينات ياتركب ملوء زوا معراب والسن كبابتات زواتات مبراق والسن كبابي زوات مبراق سمين معراب ورارتي منغستي أمحران سراويت إرتران نشد الشورارتات زوا دبوب أب تحت خمان بوست سرع محدرة أب زي بلن أب زلنا لو نمربتهم استملسوا والسنة تمازارتي وحسك سانة زي مركاوم حويسو لعل حدا مليون تمازاولاي نعمتات أو لعل صغير نهالوا أو لعل تجرايز تفنوت أنتت تجاتي وخبال أي كالن رغيبو سانة محور سبن تجرايون أكل اتتلم أنتت كوينو دحروا على سمن مع بريتورياون دمسوز سمعسينو كاب كسارة خوينو اللجوزو قداي حسن أنتتاو خينات زخنا محور سبن تجراي نوع لسلام بريتوريا سعو قدم خينات استوسد لغحن ولدن قطعاتون كلعل كساراو زكعز كعساه وهو مقابيت كلتشان عصر شدشان عام تمرت نابد الساعة بمغاد نقدماي مينيستر دكتور أبي أحمد حاتيتو كام محور السب نقد تقراين كاب جيزاو من محدار منقس تقراين مينيسترات نقدن جنزب بيراو بانك توصاصيو استطاع شغومتي رؤين شبوتن فتح انتهى هذا حدا عمت مليء والله أو لعلم محور السب نقدي استدعنا نعدا ولدن قطعتن دما تقللو نابلعلي 80 بليون بر بصح له محور السب نقد تقراي بسنكت انت تاوخينات تقراي او لعلي استدعنا نو ولدن قطعتن علبات كركب ككايدو ناي صنح سلاماو قالسي انفت قالسو نمغيار كاب لكاتيت 24 سقع لكاتيت 29 كلتشحن 17 عام تمرد نزحالفو 6 معلتات عبيت عدن مس عبيت عدن مهرانن مس كلهم وكلتو دوات بوليتيكا تجراي كزتي تلمو بسنك مدراب كالاي هيصوص غواي غيزاوي بيت مغر تجراي اي سمرن مس من تحت محبر السبن سروعات ميدياتاتن مس اب تجراي زركبا كلن عبورتن على تحتن تكالات فاينانس እና ዘቴቅ ቀኒዩ ሎሙ ድማ ካብ ኩሉ ከባቢታት ትግራይ ምዝተወከሉ ኣስታት 300 መፍረይቲ ነጋዶን ላዕለዎት ኣመራርሓ ጊዜያዊ ምምሕዳር ትግራይን ዘትዩ ዝስዑ በዓል 10 ነጥብ መግለጺ أوزي الله هذا أوز حلف عامة مجابيت كل تشحن 16 عام تمرت بقدماي مينيستر فيدرالي دكتور أبي أحمد كابجيزاو محدار تجراين فيدرالين توسعيوس تسيم مخامتي صرحو كوجنن حتى محور السب نقد تجراي شبوت ملسي بقولت في كملس نحتت كالاي كرمي خوينات تجراي نايسو هاول غحن ولدن قصعاتن بسنكي استفتر جونوسايد او خوينات نفاينانساوي من قصقاس تجراي بفولي بوليتيكاو ممرحي باواج بمعصاو مخنيات مولو نمولو كسرز فيدرال منغستي هصص بوليتيكاو وسان خبلو دغيبنا نحتت سالساي على كحتي تكالات اب تجراي استعقور نتجراي نقدن انفستمنتن كلكحن بخوينات نزعنو قطواوي زحو فاينانس كغربان نحتت رابعي بوليتيكاو مرحنت اب كند غزاتو حدنت مرغغاصن استمازاولو وغنات نمربتهم مملاسن اب كند قطوا حبيت كراغاغصن سلام صطان وحس خون توهايدون تناويون مسرح اوطت سلطان اتيو شنكولل مبالو كمحورسب نقد تግራይ نتግራይ اعري اغيون احميمونيو ስለዝኾነ ጸገም ህዝብን ዓድን ንጎን ገዲፍካ ንወንበር ምንቋር ተቀባልነት የውልን ነዚ ብምርዳ ድምጽ ህዝብኩም ሰምዒኩም ብቁልጥፍ ክትመዓራረዩ እናሓተትና እዚ ኸይኮነ እንተ ተሪፉ ንህዝብን ዓድን እናሐመስና መናእሰይ ብሰንኪ ስራሕ ስእነት ኣደዳ ስደትን ሞቱን እናኾኑ
ኢኮኖሚ ጸጥታ ትግራይ ናብ ዝኸፈለ ድሃመት እናተወ በዛ አካይዳ ክንቅጽልና እንተልኩም ግን ከም ማሕበረሰብ ንግዲ ትግራይ የዋጸና ንብሎ አማራጺ ክንወስድ ከም ንግደድ ብትሪ ነፍልጥ ሓምሻይ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ልዕሊ ዕንወት ኢኮኖሚ ትግራይ ዘለዎ ንጹር ቅዋም ከፍልጠና ብትሪ ንሓትት ብተወሳኺ ድማ ትግራይ ካብ ሓድነታዊ ግዝኣት ምምላስ ቀጺሉ እቲ ዝዓበየ ኣጀንዳ ኢኮኖሚ ትግራይ ንክሓዊ ክሳብ ሕዚ ትኹረት ሂቡ መፍትሒ ኣብ ምንዳይ ክንዲ ዝግባእ ኣይከደን ኢልና ኢና ንኣምን ስለዚ ዘስዕቦ ሓደጋ ቀዲምካ ብምግንዛብ ቀዳማይ ኣጀንዳኡ ገይሩ ክሰርሕ ኣጥቢቕና ንጽውዕ ሻርሻይ ማሕበረሰብ ዓለም ኣብ መበል 21 ክፍለ ዘመን ብዝተረኣየ ፍሉይ ደማዊ ኩናት ንዝዓነወ ቁጥዋን ንግድን ኢንቨስትመንት ትግራይ ኣብ ምሕዋይ ግብእኹም ክትዋፅኡ ንጽውዕ ሻውዓይ ቀዳማይ ሚኒስተር ፌደሪ ዶክተር አብይ አሕመድ ኣብ ማሕበረሰብ ንግዲ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ዝተሓላለኸ ፀገም ንኽፍታሕ ክንዝቲ ኣብ ዝሓፀረ ግዜ ቆፀሮ ክትሓዘልና ብክብሪ ንሓትት ሻምናይ ኣብ ኩለን ከተማታት ትግራይ ንመጋቢት 9 2017 ዓ.ም ዋዕላ ተለቃሕቲ ክካየድ ወሲንና ኣለና ከምኡ እውን ብፍላይ ቅድሚ ናይ ዝተወሰደ ልቓሕ ወለድን ቅፅዓትን ኣብ ሓፂር ግዜ ተላዒሉ ማሕበረሰብ ንግዲ ትግራይ እፎታ እንተዘይረኺቡ መጋቢት 11 2017 ዓ.ም ኣብ ኩለን ከተማታት ትግራይ ብተመሳሰለ ዕለትን ሰዓትን ንጊዜያዊ መንግስቲ ምምሕዳር ትግራይን ንፌደራል መንግስትን ድምፅና ዘስምዕ ሰልፊ ክንገብር ወሲንና ኣለና ታሽዓይ ዝኸበርኩም ጸጥታን ፖሊስን ትግራይ ኣብ ኩለን ከተማታትን ወረዳታትን ትግራይ እንገብሮ ሰልፊ ዝተለመደ ናይ ድሕንነት ሓልዋ ክትገብሩልና ንሓትት ዝኸበርኩም ክልላዊ ሃገራዊ ዓለም ለኻውን ሚድያታት አንቃሕቲ ማሕበረሰብን ነዚ ብግቡእ ዓለም ንኽፈልጦ ክተጋውሑ ሞያዊ ሓላፍነትኩም ክትዋፅኡ ብክብሪ ንሓትት ዝኸበርኩም ዲያስፖራ ትግራይ ኣብ ልዕሊ ናይ ትግራይ ኢኮኖሚ በፅሑ ዘሎ ከቢድ ዕንወት ከም ዝተለመደ ቃልስኹም ኣሕይልኩም ብጥልቀት ብምርዳእ ብሄራዊ ሓላፍነትኩም ክትዋፅኡ ብክብሪ ንሓትት ዓስራይ ፍትሓዊ ሕቶና ሰላማውን ሕጋውን መፍትሒ እንተዘይተዋሂብዎ ብሕግታት ሃገርን ኣህጉርን ዓለምን ተማጉይትና መሰልና ክነኽብር ከም ንግደድ ነፍልጥ መዋፅኦ ክረክብ ትግራይ ትምከር ተሳተፍቲ ዋዕላ ሓይሊ ዕማም ሕውየት ፋይናንስ ትግራይ ለካቲት 29 2017 ዓ.ም መቐለ ትግራይ ይቐኒሉ Good.